سلامتنا كبسة لاي تلفزيون إرساتي بتحكم كبرى سمعتنا نخلكم تخطاتلتنا ملا حبرتسب إيرتران رؤوس حدش عمد كون لكم ناتمننا نلومي حموش الطريق كلتاشن إسران شدشن زدانا لكم زيناتا سعيبوك عربي وصناعي مكتتال إساياس أفورقي مس منيستر السودان أمرقاق إيه بحرزة توكرة زربا كايدو أب أمريكا زركوبي إيرتراين سدتنياتات بزرخبوه منقسطاو حجز كاب أفريقيا أبرا وعيترتا تساريعهم وتدراين مرحتي إثيوبيا عصب تتقلل حدش كارتا إثيوبيا علاو مقبارم حدش وطري أبقيسو بريزنت سومال إسرائيل نسوماليلاند أفلت أمهابا أنصار الشباب نزكايد وقق كدخمو كمزخلا تنكيقو فولي حيل سومال أبدوبا وسومال 15 عبالات الشباب قتلو مراحي كوجل هجدف إساياس أفورقي تمال سنبت 4 طري مس منيستر فاينانس السودان جبريل إبراهيمن منيستر زينا خالد علي سيرن أب عد هالو إيرترا بمرخاب أب مرقق زوباك أيهب حرزة توكرة زرب كم زكايد السودان تريبين حبيرو نتوم سبا سلطان بزكايد وركب حبارة وربحاتات كلتين هاجرات نمحلاون مرقق قرن أفريقيا نمحيالن زلاقة بوليتيكا وهدات مفتار كم زدلي عسميرام اتزاتا أب كلتا وزمدناتات السفل علي عودتات من تحبار نمعباي زحقزو من قدتات كم أون زباون أهجراون معبالتات زملكات من مخخار زتقال ليونيرو إساياس أفورقي أبزك أربع أوان ناب سعود عربن قبطن زكايدو عدد حويسو مس هاجرات جماجم كأي بحر ركب نمت أنخار كتسعر مصنحو يفلات أبت حجي زكايدو ركبون هاجرو مس منجس السودان زلوا ركب معقاب حبارة وتقطعوا بالدهوتات أم مفتاح تعرضات مكبار كم تقتل قالاتي الله لوخ السودان إيرترا عبد على السودانيات السودان بزرعته تقدسنة حجزن نيدو أب أمريكا زركبوا سدرابيتات إيرتراين سدتنياتات بزرخبوا منقصة وحجز كاب أفريقيا أب ربع ترتات سريعهم كم زلوا The Times of India حبيرو بمسارة التمنجي كاب هاجرات أفريقيا سومالوين سدتنيات زل على حجز منقصي أمريكا بمركب أب قدماي درجة كسرعوا كلو إيرتراين سدتنياتات دما أم بربع ترتات سريعهم مالو بريزيدنت دونالد ترامب كاب سفل عليه هاجرات أمريكا نزمت سدتنياتات منقستاوي حجز سوشال ويلفير يقبر مهلاو زقلت مرداتا أب زكافلو زرزر سدرابيتات إيرتراين سدتنياتات 50 كلتن بشوعة مئتاويت حجز بمركب أما بربع درجات سريع يركبو اتي حبريتا سدرابيتات زرخبو حجز بمئتاويت زر كوينو كاب هاجرات أفريقيا سدرابيتات سومالوين سدتنياتات 7 بشوعة مئتاويت حجز منقستي بمركب يمرحو كاب هاجرات عالم دما أما بلساساي درجات سريع مالو كاب هاجرات مبرق أفريقيا ديمقراطية ريبابليك كونغو 66 مئتاويت السودان 55 مئتاويت دوب السودان 50 كلتن مئتاويت إثيوبيا 47 مئتاويت كامون كينيا 28 مئتاويت بمركب تقميتنا اللواء كاب إسيا معكلاي مبرق عندما بوهتان 81 مئتاويت يمن 57 مئتاويت بمركب كاب عالم أب قدمي تسرعين اللواء كاب إيروبا انتزامتي كبابيتاتن زمزو سدتنياتاتون عبت زرزر تخيطهم كم زلو تحبريتاي ملكت وتدروين عبالات إثيوبيا أبتي تمالي سنبت 4 طري كلتاشحن إسران شدشن بمخنيات معالتي من رغارب عايزور حدش سلطنت وتدرات إثيوبيا استخايرة سنسرع الشلمات نعسب زي تقلله كارتا إثيوبيا علاو مقبارم حدش وترع بقيسو اتوم وتدراوين مرحتي نبوملوهم زوبا دوباوك أيح بحري ويدان كاليا مس إثيوبيا زي تقلله كارتا زلو سئل اليوم نسلت أنتي كم شلمات عبركتهم زلو إذا سئلتات أم حبراو مرخبيتات كزاور استعزوا قال إيرتراوين رئيتو وهابتي ومحنت أفدق بحري سرعة بلتقنا نلعلي كل عامتات بمجدي محبراوين مرخبيتاتن مع كنا زينان إثيوبيا قوس كايدلو كم تنحز فلتو كان تغنى كم زعين السئلقنا محبراوين مرخبيتات تراي زرقح كم زنباري قلتو نزي حالفو بجهدو أب كم زيتاز أمسولو مدرخات من تقدما اتي أب أديس أبا زلو سرعات كينو ناي ميديا هاتوتو بتكبرنا عسب بحيلي ناي مكل صاروتن كم زلو زرقي مخانو أميتام كان محجي دايركتور وانا دايركتوريت مكل خال قداماوي ركبن وتدراو متحبارن ميجر جنرال تشومو قمتشو
ህዝቢ ኢትዮጵያ ኣብ ደገ ባሕሪ ዝረኽበሉ ዕድል ንምምጻእ ክዳሎ ፀዊዑ ምንባሩ ይዝከር። ኣብቲ ትማሊ ብፍሉይ ስርሒታት ኮማንዶ ንዝሰልጠኑ ሓደሽቲ ኣባላት ዝተኻየደ ስነ ስርዓት ምረቓ ድማ ዓሰብ ናብ ኢትዮጵያ ዘጠቓለለ ካርታ ብምሓዝ ዓሰብ እንመልሰሉ እዋን ሕጂ እዩ ክብል ተሰሚዑ ኣሎ። ኣብዚ ጉዳይ ኣመልኪቶም ኤርትራውያን ደለይቲ ፍትሒ ነጠፍቲ ማሕበራዊ መራኸቢታትን ወሃብቲ ርእይቶን እዚ ከምዚ ዓይነት ተግባራት ኣብቲ ድሮ ንዓመታት ብኹናትን ዘይምርግጋእን ተሃስዩ ዝጸንሐ ዞባ ዳግማይ ግጭት ከበግስ ከም ዝኽእል ኣጠንቂቖም ህዝብታት እቲ ዞባ ድሕሪ ሕጂ ውግእን ቅዝፈትን ክሪኡ ስለዘይደልዩ ከዓ መራሕቶም ነቲ ዘጋጥም ዘሎ ፍልልያት ብሰላማውን ዲፕሎማሳውን ኣገባባት ክፈትሑ ፀዊዖም። እዚ ምስ ዘይከውን ግና ነቶም ኩናትን ወረኩናትን ዘሰጉሙ ዘለዉ ስርዓታት ንምእላይ ክጽዕሩ ከም ዝግባእ ተሓሳሲቦም። ፕሬዚደንት ሶማል ሓሰን ሼክ መሐሙድ እስራኤል ንሶማሊላንድ ኣፍልጦ መሃባ ዕጡቃት ጉጅለታት ንምውዳብን ንምምልማልን ሓድሽ ዕድላት ብምፍጣር ንቃልሲ ሶማልያ ኣንጻር አልሸባብ ከዳኽም ከም ዝኽእል ኣጠንቂቑ። እቲ ፕሬዚደንት ንአልዓረቢያ እንግሊዝኛ ኣብ ዝሃቦ መግለጺ ሓይልታት ጸጥታ ሶማል ኣብ መንጎ ሰራዊት ስለያ ትካላትን ከባቢያዊ ሓይልታትን ብዝተገብረ ምምሕያሽ ምውሃድን ኣንጻር እቲ ምስ አልቃዒዳ ዝተኣሳሰር ጉጅለ ርኡይ ምዕባለ ከም ዘመዝገቡ ምሕባሩ ዘ ኢስትሊ ቮይስ ዝዘርግሖ ጸብጻብ ኣመልኪቱ ቀጻሊ ወታደራዊ ስርሒታትን ዝሓሸ ምክፍፋል ስለያዊ ሓበሬታን ኣብ ልዕሊ አልሸባብ ጸቕጢ ከም ዘዕበየውን እቲ ምንጭ ጠቒሱ። እዚ መኽሰብ እዚ እኳ እንተሃለወ እቲ ንሶማሊላንድ ዘሳትፍ ፖለቲካዊ ምዕባለታት በቲ ንፌደራል መንግስትን ተሳትፎ ወጻተኛታትን ዝቃወም ጉጅለ ክምዝመዝ ከም ዝኽእል ፕሬዚደንት ሓሰን ሼክ መሐሙድ ገሊጹ። አልሸባብ ንዝኾነ ይኹን ህላወ ወይ ጽልዋ እስራኤል ኣብ ሶማሊላንድ ከም መሳርሒ ፕሮፓጋንዳን ምልመላን ክጥቀመሉ ከም ዝኽእሉን ኣጠንቂቑ። እስራኤል ኣብ መወዳእታ ዝሓለፈ ወርሒ ንሶማሊላንድ ኣፍልጦ እኳ እንተሃበት መንግስቲ ሶማል ግና እዚ ስጉምቲ ንልዕላውነት ሶማልያን ኣህጉራዊ ሕግን ዝጥሕስ እዩ ብምባል ከም ዝነፀጎ ይዝከር። ነዚ ስዒቡ ከዓ አልሸባብ እስራኤል ኣብቲ ዞባ ዝኾነ ይኹን ተሳትፎ ከይህልዋ ኣፈራሪሑሎ። ሶማልያ ብኣፍሪቃዊ ሕብረትን ሕቡራት ሃገራትን ኣቢላ ዲፕሎማሲያዊ ንጥፈታታ ተሰላስል ከም ዘላ ዝገለጸት ፕሬዚደንት ዕጡቃት ጉጅለታት ግዳማዊ ፖለቲካዊ ጉዳያት ተጠቒሞም ንኸይዋስኡ ሓድነትን ፖለቲካዊ ምርግጋእን ክህሉ ምግባር ኣገዳሲ ምዃኑ ኣስሚሩ። ፍሉያት ሓይልታት ሶማል ኣብ ደቡባዊ ሶማል 15 ኣሸበርቲ አልሸባብ ከም ዝቐተሉን ካልኦት 8 ከም ዝማረኹን ንሚኒስትሪ ምክልኻል እቲ ሃገር ብምጥቃስ ኤጀንሲ ኣናዱሉ ሓቢሩ። ፍሉይ ሓይሊ ሰራዊት ሶማል ዳናብ ትማሊ 4 ጥሪ ኣብ ደቡባዊ ዞባ ማእከል ጁባ ኣብ ዝርከብ ኣውራጃ ዳሊብ ምስ አልቃዒዳ ርክብ ዘለዎ ግብረ ሽበራዊ ጉጅለ አልሸባብ ዒላማ ብምግባር ናይ ለይቲ ስርሒት ከም ዘካየደ ሚኒስትሪ ምክልኻል ሶማል ኣብ ዘውፅኦ መግለፂ ሓቢሩ። እቲ ስርሒት ኣብ ሃገራዊ ሰራዊት ሶማል እናዓበየ ዝኸይድ ዘሎ ዓቕምታት ዘርኢ ምዃኑ እቲ ሚኒስትሪ ጠቒሱ። ካብ መወዳእታ 2024 ጀሚሩ ሃገራዊ ሰራዊትን ሓይልታት ጸጥታን ሶማል ኣብ ፑንትላንድ ብደገፍ ኣህጉራውያን መሻርክቲ ጸጥታ ነቲ ኣብ ዞባታት ደቡብን ማእከላይን አልሸባብ ከምኡውን ኣብ ዞባ ሰሜናዊ ምብራቕ ባሪ ኣብ ልዕሊ ዳዕሽ ዝፍጸም ዘለው ደብዳብ ኣየር ኣዛይድዎሎ። እዚ ከምዚ ኢሉ ከሎ ሓይልታት ጁባላንድ ኣብ ስርሒት ታሕተዋይ ጁባ 12 ዕጡቃት አልሸባብ ቀቲሎም ኣለው። ሓይልታት ፍሉይ ስርሒታት ጁባላንድ ኣብ ዞባ ታሕተዋይ ጁባ ሶማል ከባቢ ሃርጌሳ ያረይ ፍሉይ ናይ ጸጥታ ስርሒት ብምክያድ 12 ዕጡቃት አልሸባብ ከም ዝቐተሉን ካልኦት 5 ከም ዝማረኹን እዩ ዝግለጽ። እቲ ብ3 ጥሪ ኣጋምሸት ዝጀመረን ክሳብ 4 ጥሪ ወጋሕታ ዝቐጸለ ናይ ለይቲ ስርሒት ዕጡቃት አልሸባብ ተሓቢኦሙሉ ኣብ ዝተባሃለ ቦታታት ዒላማ ዝገበረ እዩ። ወታደራዊ ሰበስልጣን ጁባላንድ ካብቶም ዝተቐትሉ 3 ላዕለዎት ኣዘዝቲ ኣብ ዝሓለፈ ሰሙናት ኣብ ዝርዝር ምክትታል ጸጥታ ዝነበሩ ምዃኖም ሓቢሮም ኣለው። ሓደ ካብቶም ዝተቐትሉ ዕጡቃት የማናይ ኢድ ናይቲ በኣምንያት ዝፍለጥ ኣብ ውሽጢ ክንፊ ስለያ አልሸባብ ዝርከብ ላዕለዋይ መራሒ ምንባሩ እቶም ሰበስልጣን ኣብሪሆም። ብተወሳኺ ሓይልታት ጁባላንድ ኣብ ዘካየድዎ መጥቃዕቲ ኣባላት አልሸባብ ምዃኖም ዝተጠርጠሩ 5 ሰባት ከም ዝሓዙ ሓቢሮም። ምምሕዳር ጁባላንድ ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ኣብ ታሕተዋይ ጁባ ወታደራዊ ስርሒታት ከም ዝሕየለ ዝፍለጥ ኮይኑ እዚ ድማ ኣካል ናይቲ ህላወ አልሸባብ ንምድኻም ኣብቲ ዞባ ዘለዎ ስርሒታዊ መርበባት ንምዝርጋሕን ዝካየድ ዘሎ ቀጻሊ ጻዕሪ ምዃኑ ይግለጽ። ክቡራት ተኸታተልትና ነዚ ሰዓት ዘዳልናልኩም ዜናታት ኣብ ዝንዛዝም ኣብ ቀጻሊ ብካልኦት ሕሶ ክሳብ ንራኸብ ሰናይ ንምነየልኩም።